السلام علیکم دوستو، اڄ دی ویڈیو دے وچ ویلے مونڈھے دے متعلق گفتگو کریسوں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر گھنو تے نال گھنٹی دے نشان کوں دبا گھنو۔ ولا شروع کرنے اڄ مزیدار ویڈیو۔ ویلے مونڈھے دے مطابق۔ سئیں جیڑھا ویلا مونڈھا ہے، او سئیں امی جان کوں سئیں گفٹ پیا ݙیندا ہئی تے اوندے گھر سئیں کل مہمان ہن تے ول جیڑھا ہے انہاں مہماناں کیتے سئیں ہوٹل تے گھن ڳئن مہماناں کوں تے اتھائیں کر انہاں وی آئی پی انہاں کوں کھاݨا کھوائے نے۔ تے جیڑھے مہمان ہن او سئیں آئن انہاں کول 1 وڄے تے ول جیڑھا ہے پچھاں ڳئن 5 وڄے۔ ول سئیں ویلے مونڈھے ہوری انہاں مہماناں نال فوٹو شوٹو بݨائے نے تے ول سئیں جیڑھے ہن مہمان انہاں دے ڳئن پئے۔ سئیں جیڑھا ویلا مونڈھا ہئی، او سئیں آکھے کل اوندے گھر لیٹ کائنا ہئی، تے ول سئیں او جیڑھا ہے یو پی ایس جیڑھا ہے او اوندا سڑ ڳئے، تے ٻیا سئیں کیا ہوندے ہیٹر، او وی اوندا سڑ ڳئے۔ تے او سئیں جیڑھا یو پی ایس ہے، او سئیں سوئچ لائے نے، تے پہلے ہک دفعہ سئیں عمیر ہوری لائے نے، او ہک دفعہ سئیں ٹھیک ٹھیک چل پئے۔ ول جیڑھا ہے منٹ کھن توں بعد ول سئیں ٹھوں ٹھوں کرݨ پئے ڳئے۔ تے ول ڳل ڳئے۔ ول جیڑھا ہے ویلا مونڈھا او ہیٹر کوں گݙی دے وچ رکھے سی، یو پی ایس کوں ول سئیں ڳئن پئے بݨواوݨ۔ ول اڳاں سئیں ول او شہر ڳئن پئے تے شہر دے وچ ونڄ تے سئیں او جیڑھے ہن، پہلے سئیں او کیا گھدے نے، سلنڈر گھدے نے۔ او سئیں عمیر آکھے ہک ٻنوں بھاڄی پکسی تے ٻئے ٻنوں جیڑھا ہے روٹی پکسی۔ تے ول سئیں اتھوں کر سئیں او جیڑھا ہے ملیروں دا علی اوندے ڳئن کپڑے چاوݨ، درزی کوں اوندے کپڑے ݙے آئن تقریباً چار پنج تاریخاں پہلے۔ تے ول سئیں ونڄ تے اوہے کپڑے چائن تے ول 1.5 کلو جیڑھے ہن ٹماٹر گھدے نے۔ ہاں، تے ول سئیں او اتھوں کر او سئیں امی جان کیتے ہک گفٹ بݨوائے سی، او سئیں گݙی دے وچ رکھ تے، تے ول پچھاں آئن پئے، ول فنی ویڈیو بݨاوݨ ڳئے۔ ایویں نا سئیں، ول فنی ویڈیو بݨا تے، تے ول جیڑھا ہے ول اتھوں کر گھر آ ڳئے۔ تے ول سئیں او اتھوں کر جیڑھا ہے گفٹ سئیں گھر چا تے آئن تے ول اتھاں کر آ تے اڳاں جیڑھے ہن مہماناں کوں ملن تے مہماناں کوں الوداع کیتے نے تے ول سئیں مہمان انہاں دے جیڑھے ہن او سئیں چلے ڳئن گھر۔ یار، او جیڑھے مہمان ہن، انہاں کوں آکھنے 1 تاریخ تساں رہ پو، او آکھنے اساں نہیں رہندے، ول انہاں کوں مہماناں کوں بس انہاں کوں ونڄݨ ݙتے نے، ول او بس مہمان ڳئن پئے 5 وڄے۔ سئیں جیڑھا ویلا مونڈھا ہے، او سئیں ٹماٹر گھنݨ ڳئن تے ول سئیں اتھوں کر ریٹ پچھے نے، 150 روپے کلو ہن۔ پتہ کائنی، پتہ نہیں کتنے ہن۔ ہاں، 100 تے میرے کوں لڳدے 1.5 کلو ہے۔ اتھوں کر جیڑھلے ول ویلا مونڈھا آکھے او سئیں ٹماٹر جیڑھے ہن سستے تھی ڳئن تے ول جیڑھا ویلا مونڈھا ہے او آکھے جیڑھے ویلے شے سستی ملے ہوں ویلے گھن گھدا کرو، ایندا کوئی پتہ کائنی جو کل مہانگی تھی ونڄے۔ 1 گھنٹے بعد مہانگی تھی سڳدی ہے، ول اتھوں کنے گھن تے ول سئیں او نا اتھوں کنے ڳئن پئے گھر۔ سئیں ویلا مونڈھا جیڑھا ہے، او سئیں اتھوں کر کپڑا گھدے سی مالٹی، ول اتھاں کر او سئیں آکھے اتھوں کر ہک ٹوٹا جیڑھا اتھاں سر دے اتے ٻدھیساں تے آکھے جوڳی بݨساں تے آکھے جیڑھی ساݙی بانسری ہے، او ہی بݨدی پئی ہے، جیڑھی عمیرہ جیڑھا ݙسیندا پئے پیں۔ اتھیں کرنے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان کوں دبیسو۔ اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔